أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ليس الشديد بالسرعة، إنما الشديد الذي يملك نفسه عند الغضب. متفق عليه. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، دەيدۇ. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. شۇ كېلىپ ئىككىنچى باب بولغان بابۇ سەبرى دېگەن بابقا كەلگەنتۇق. بۇ توغرىدا مانا ئالدىنقى دەرسىمىزدە ئايەت ۋە ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 21 دانە ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەبرى توغرۇلۇق نېمە دېدى؟ بۇنى بىز ئوقۇپ بوپتۇق. ھازىر ئەمدى شۇ بابنىڭكى 22-ھەدىسى بولغان ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىغا كېپتۇق. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى: ليس الشديد بالسرعة. ئەمەس، قاتتىق كۈچلۈك ئادەم، مانا يىقىتىۋېتىش بىلەن بولمايدۇ. جىق يىقىتىۋاتقان ئادەمنىڭكى ئۆزىنى جىق ئاتقان دەيلى بىز ئەمدى ئۇيغۇرچىدا. ناھايىتى كۈچلۈك، يامان كۈچلۈك ئادەم، قاتتىق كۈچلۈك ئادەم، مانا خەقنى جىق ئېتىۋاتقانلىق بىلەن بولمايدۇ چېلىشىپ. ئۇنى بىز نېمە دېمەيمىز، ئۇنى شەرئىي تەرەپتىن ناھايىتى كۈچلۈك ئادەمكەن، بەك يامان ئادەمكەن دەپ ئۇنداقچۇ دېمەيمىز. ئەمدى شەدىد دېگەن ئەسلى قاتتىق دېگەن گەپ بولىدۇ. قاتتىق بولغان ۋاقىت ئۆزىدە بىر نەرسە ناھايىتى كۈچلۈك بولىدۇ. كۈچلۈك بولغاندىن كېيىن بۇ يەردە بىز كۈچلۈك دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا مەنە ئېيتىمىز. ئەس-سۇرئەتى دېگەن، مانا تۆۋەندە دەيدۇ. بىر ئادەم يەنە بىر ئادەم بىلەن چېلىشىپ، مۇشۇنداق قىلىش، مۇسابىقە چۈشۈش ئارقىلىق ئۇنى جىق ئۇتقان ئادەمنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا سۇرئە دەيدىكەن. ئاندىن بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ: سىلىنىڭكى شۇ ئۆرپ-ئادىتىڭلار، كىم بىر ئادەم، قانداق بىر ئادەم، مەن جىق، شۇ ئادەمنى يىقىتىپ، ئاشۇنداق ئۇنى مەغلۇپ قىلىپ، ئاشۇنداق قىلسا، ۋاي شەدىد، ۋاي شەدىد دەيسەن، لېكىن بىز ما دىنىي تەرەپتىن ئۇنداق يىقىتىۋاتقان، جىق ئادەمنى يىقىتىپ، ئۇنى ئۇتۇپ، ئۇنداق قىلغان ئادەمنى بىز ناھايىتى كۈچلۈك ئادەم دېمەيمىز. كۈچلۈك ئادەم دېگەن كىم ئۇ؟ گەپ شۇنىڭ ئەمەستۇر، كۈچلۈك ئادەم مانا تۆۋەنكىدىن ئىبارەت. كۈچلۈك ئادەم ئانداق بىر ئادەمدۇركى، ئىگە بولىدۇ ئۇ ئۆزىگە. ئۆزىنىڭكى نەپسىگە ئىگە بولالايدۇ، ئاچچىقى كەلگەن ۋاقىت ئۆزىدە. مانا ئۇ ئادەم ئاشۇ ئاچچىقى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنى تۇتۇۋالالىسا، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۇتۇپ، شۇ ئاچچىقى بويىچە مانا ئاچچىقىم كەلدى دەپ قالماستىن، ئاچچىقىنى رەسمىي بېسىپ، ئاچچىقى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە توختىتىپ، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېدى بۇ چاغنىڭ ئۆزىدە دەپ، مانا ئاشۇنداق قىلغان كىشىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم نېمە دەيمىز بۇنى؟ كۈچلۈك ئادەم، قاتتىق ئادەم، يەنى چېمپىيون ئادەم دەيمىز. ئەمما ئاچچىقى كەلگەن ۋاقتىمىزدا نېمە دېسە، مېنىڭ ئاچچىقىم كەلدىغۇ دەپ، كۆزى ئۇقمايلا مۇشۇنداق قىلدىمۇ دەپ، ئۇ ئاچچىقىنىڭ كەينىگە كىرىپ قالغان ئادەمنىڭ ئۆزى ئۇ نېمە، ئۇ قورقۇنچاق. يەنى ئۇنىڭكى ئۈستىدە نېمە قىلالمىدى ئۇ؟ نەپسى نېمە دېسە، ئۇ چاغدا نەپسىنىڭ ئارقىغا ماڭغاندىن كېيىن بۇ ئادەم كۈچلۈك بولمايدۇ، مەغلۇپ بولغان بولىدۇ. مانا ئۇ ئادەم ئاچچىقى كەلگەنسە، ئۇ چاغدا ئاچچىقى كەلدى ئادەمنىڭكى ئاچچىقى، نەپسى، ۋاي، شۇ مېنى نېمىغا ئۆچ ئالمامسە، قىلمامسە، ئۇرمامسە دەيدۇ. ئەمما ئەقىل ۋە شەرئىي ئۇنداقچۇ دېمەيدۇ. ھاي، ئۇ نېمە دەيدۇ؟ ما ئاچچىقىنى بېسىۋال، ئاچچىقنىڭكى كەينىگە كىرىپ، نەپسىنىڭ كەينىگە كىرىپ قىلساڭ چاتاق چىقىدۇ. ئۇنداق قىلما، سەن ئەپۇ قىل، دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ ئەمدى. دېگەندىن كېيىن ئۇ ئادەم شۇ ئاچچىقى بىلەن، ئۆزىنىڭ ئاچچىقى بىلەن ئىككىسى مۇشۇنداق ئۇرۇشۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاچچىقنىڭكى ئۈستىدىن غەزەپ، ئاشۇ ئاچچىقنىڭكى ئۈستىدىن غەلىبە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ چېمپىيون، رەسمىي ئوبدان، رەسمىي كۈچلۈك ئادەمكەن دەيمىز، دېدى، دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى سۇرائەتۇ دېگەن زاممىنىڭكى، سادنىڭكى زەممىسى بىلەن، رانىڭكى پەتھىسى بىلەن دۇر. سۇرائەتۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە سۇرائەتۇ دېگەن پۇئەلەت دەپ ئاشۇنداق كەلسە، ئەرەب تىلىدا ئۆزىدە ناھايىتى جىق نەرسىنى بىلدۈرىدۇ، ئۇقتۇرىدۇ دېگەن مەنىنى بىلدۈرىدىكەن. ھۇمەزەت دېگەندەك. بۇنىڭكى ئەسلىسى ئەرەبلەرنىڭكى كۆز قارىشىچە، نېمىسى، نېمە مەنىسى دەيدۇ دېسە، ئاندا بىر كىشىكى مانا يىقىتىدۇ، ئۇ كىشى ئادەملەرنى ناھايىتى جىق. ئادەم ناھايىتى جىق جىقىتقان ئادەمنى، داۋاملىق غەلىبە قىلىپ ئۇتۇۋەرگەن ئادەمنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا سۇرئەت دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مېنىڭ ئاچچىقىم كەلدى دەپ، ئاشۇ ئاچچىقىنىڭ كەينىگە، غەزىپىنىڭ ئاچچىقى كەلدى، ۋاي، جارقىراپ ئۆزىنى تۇتۇپ مۇنداق قىلغان ئادەمنىڭ ئۆزى، بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئوبدان ئادەمچۇ ئەمەس. بۇ سەبرى قىلالمىغان ئادەم بولىدۇ. ئاچچىقى كەلگەن ۋاقىتتا ئۆزى بېسىۋېلىپ، مانا قۇرئان، ھەدىس، دىنىمىز ۋە ئەقىل بىلەن مانا ھەل قىلىشنىڭكى نېمىسىنى ئىزدەپ، شۇ ئارقىلىق نېمىنى، ئاچچىقىنىڭكى ئۆزىنى بېسىپ، ئاندىن كېيىن ئۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلسا، ئاندىن كېيىن بۇ ئادەم كۈچلۈك ئادەم بولغان گەپ. بۇ دىنىي تەرەپتە بولغان كۈچلۈكچۇ بۇ. ئەمدى شۇنى بېسىپ قىلدى، بۇ ئادەم سەبرى قىلدى. سەبرى قىلىپ چىداپ، ئاچچىقى كېلىپ، نېمە دەيدۇ، ئاچچىقى كېلىپ، ئاش قىل دەيدۇ. قىل دېسىمۇ ئۇنىماي، يەنى نەپسى، ئۇنى سەبرى قىلىپ، ھاي، ئۇنداق قىلسام بولماي دەپ ئۆزىنى تۇتۇۋېلىپ قالغانلىقنىڭ ئۆزى بۇ سەبرى بولىدۇ ئەمدى. سەبرى قىلىش ئارقىلىق نېمە قىلغان گەپ؟ چىداپ، ئۇنىڭچۇ، ئۈستىدىن غەلىبە قىلغان گەپ، ئاندىن كېيىن بۇ كۈچلۈك ئادەم بولىدۇ. سۇلايمان ئىبنى سۇرەت رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىندى دەيدۇ ئەمدى. ئەمدى سۇلايمان ئىبنى سەرەت. سۇلايمان ئىبنى سۇرەت. سۇلايمان ئىبنى سۇرەت. ئەبۇ سۇلايمان، ئاتىسىنىڭكى ئىسمى مانا سۇرەتكەن. ئەسلى بۇ ئادەمنىڭ ئىسمى يەنى ياساركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېيىن بۇنىڭكى ئىسمىنى سۇلايمان دەپ ئاتاپتۇ، ئۆزگەرتىپتۇ. بۇ ناھايىتى ياخشى بىر ساھابە دەيدۇ، كۇفىغا چۈشۈپ، شۇ كۇفىدا ۋاپات بولۇپ كېتىدىكەن. بىر ئۇرۇشتا. ئۇرۇشتا ئۆلۈپ كېتىپ، بۇ ئادەم قانداق بولغان؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇ مەرۋان ھەكەم، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئادەملىرى بۇنى تۇتۇپ، 93 ياشقا كىرگەن ئادەمكەن شۇ ۋاقىتتا، بۇنىڭكى بوينىنى كېسىپ، شۇ مەرۋاننىڭ قېشىغا ئەكەلدىكەن. ئەمدى مۇشۇنداق دەرىجىدە بوپتىكەن-دە ئەمدى. شۇ ئۆلتۈرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە 93 ياشتى دەيدۇ ئەمدى. شۇنداق بىر ئادەم. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن 15 ھەدىس رىۋايەت قىلغان بىر ساھابە. مانا سۇلايمان ئىبن سۇرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى سۇلايمان، بىر قېتىم مەن ئولتۇرغۇچە بىر قېتىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللىچۇ ئولتۇرتتۇم. ۋاھالەنكى ئىككى ئادەم بىر-بىرسى تىلىشىپ كەتتى دەيدۇ. تىلىشىپ كەتتى دەيدۇ. سەببە. يەنى، رەجۇلانى يەستەتەببانى. يەستەببانى. ئىككى ئادەمنىڭكى ئۆزى بىر-بىرسى تىلىشىپ كەتتى. ۋاھالەنكى ئىككىسىنىڭكى بىرى جەزمەن قىزىرىپ كەتتى، بۇنىڭكى يۈزىچۇ قىپقىزىل بولۇپ كەتتى ۋە كۆيۈپ كەتتى، بۇنىڭكى تومۇرلىرى. مانا ئىنپەتەخە، مانا ئىھمەرە دېگەن قىزىل، قىزار دېگەن گەپ. ئىنپەتەخە، يەنپەتىخۇ دېگەن پەتەھ، يەنى، ئىنپەتەخە دېگەن گەپ، نەپەخ، يەنى پۈۋلىدى دېگەن گەپ بولىدۇ. يەنى يوغاندى دېگەن گەپ. ئەۋداج دېگەن ۋەدەج. ۋەدەج دېگەن مۇشۇ ئادەمنىڭكى مۇشۇ يەردىكى جان تومۇرى بار، تۆت دانە ياكى ئىككى. ئاشۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەدەج دەيدۇ ئەرەبچىدە. ئۇنىڭكى جەمئىيسى ئەۋداج. شۇ ئاچچىقى كىرىپ بۇ ئادەمنىڭكى مانا ماۋۇ جان تومۇرلىرى مۇشۇ كۆيۈپ كېتىپتۇ. شۇنداق ۋارقىرىشىپ، تىلىشىپ، مۇشۇ چىقىپ كەتتى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن مەن ھەر ئاينى بۆلىمەن بىر سۆزنىكى، ئەگەر بۇ ئادەم بۇ سۆزنى دېسە، شۇ ئادەمدىن ئاندا بىر نېمە تاپقان نەرسە كېتىپ قالىدۇ، ئاچچىق كەلگەن نەرسە كېتىپ قالىدۇ، دېدى. ئەگەر ئۇ ئادەم نېمە دېدى ئاندىن؟ ئەگەر ئۇ ئادەم «ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىر راجىم» دېگەن بولسا، مانا كېتىپتى بۇ ئادەمدىن ئاندا بىر نېمە تاپتى. يەنى ئاچچىق تاپقان ئاش تومۇرلىرى ئاشۇ كۆپۈپ، ئاشۇ يوغىناپ، چىراي ساغىرىپ، قىزىرىپ، ئاشۇنداق كەتكەن ئىش مانا كېتىپ قالىتتى، دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ساھابىلەر ئۇ ئادەمگە دېدىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن دېدى، «تەئەۋۋەز بىللاھى مىنەششەيتانىر راجىم.» مانا پانا تەلەپ قىلغىنسەن، بېقىنغىنسەن ئاللاغا، شەيتان رەجىمنىڭكى يامانلىقىنى بېقىن، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دېدى. ئەمدى دېمەك، مۇشۇنداق ئاچچىق كېلىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇرۇشۇپ، تالىشىپ، مۇشۇنداق كېلىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى داۋالاشنىڭكى بىردىنبىر ئۇسۇلى، «ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىر راجىم» دېيىش. چۈنكى بىر ئادەمنىڭكى ئاچچىقى كېلىپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇ ئەتراپتا بولغان ھېلىقى قان، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ھەرىكەت قىلىپ قىزىپ، ئۇنىڭدىكى شەيتان تېخىمۇ كۈچلەندۈرۈش ئارقىلىق بۇ يەرنى تېخىمۇ كۈچلەندۈرۈپ، شەيتان ئاشۇ ئارقىلىق ئادەم خاتا ئىشقا نېمە بولىدۇ، سەۋەبچى بولىدۇ. بۇمۇ بىر ئاچچىق كەلگەنلىك، ئاشۇ ئىشنى قىلالماي ئۆزىنىڭ ئاجىزلىقىنىڭكى بىر ئىسپاتى. ئىسپاتى بولغان بولغاندىكىن ھەر تەرەپتىن، ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى شۇ ئاچچىقىنى كېلىشتىكى ئاساس مەنبەئى، مانا ئاشۇ بولغاندىكىن بۇ شەيتانىي قىلىق. شەيتانىي قىلىق بولغاندىكىن ئاللا تائالادىن بۇ شەيتانىي قىلىق بولغاندىكىن بۇنىڭكى ئاساس دارىسى شۇ بولغاندىكىن، مانا مۇشۇ نەرسىنى بۇ ئادەم ئۇنتۇپ قالماي، مانا ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم مىن زالىك دەپ، مانا ئاشۇنداق دېسە، ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ۋاقىتتىكى مانا ئاچچىقى كەلگەنلىك ئىش دەرھال نېمە قىلىدۇ؟ ساقىيىپ ئۆز ئەسلىگىچۇ كېلىدۇ دېمەكچى. بۇنىڭكى سەۋەبىچۇ شۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دېدى. ئەئۇزۇ دېگەن مانا نەچچە قاتار دېيىلدى. ئازا يەئۇزۇدىن چىققان، يەنى ئىلتىجا قىلدى، بېقىندى دېگەن مەنىدە. ئەمدى مىنەششەيتان، شەيتان دېگەن نېمە؟ شەيتان دېگەن شەيتان، شەيتان ئوت دېگەن گەپ بولىدۇ. يەنى ئوتلۇق قىلدى دېگەن گەپ. ئەمدى بۇ ئەسكىلىك قىلدى ياكى ناچار ئىشنى قىلدى دېگەن گەپ. بۇ شەيتان ئەمدى بۇ ئەسلى، ئەسكى ئوتتا ياراتقاندىن كېيىن شۇ. ئەر-رەجىم دېگەن، نېمە ئۇ؟ قوغلاندى. يەنى ئاللانىڭكى دەرگاھىدىن ئاللانىڭكى مانا بۇيرۇققا ئۇنىماي ئادەمگە ھۆرمەت بىلدى دېسە، ئۇنىڭغا ئۇنىماي ئاللا نېمە قىلىۋەتتى؟ مانا ئۇ دەرگاھىدىن قوغلىۋەتتى. قوغلانغان شەيتاندىن، مەن ئاللاغا پاناھ بېقىنىمەن. ئاللا مېنى بۇنداق نەرسىنى يامانلىقتىن ساقلىسۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى بۇ ئادەم مۇشۇنداق قانداق بىر ئادەم، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم، ئەگەر مۇشۇنداق دەپ قالغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە ئاشۇنداق ئىشلار بولغان بولسا، مانا دەرھال ئۇ ئادەم نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغدىكى ئۆزىدە مانا ئاشۇ ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دېگەن گەپنىڭكى ئۆزىنى شۇ يەردە تۇرۇشچۇ كېرەك. ئەمدى بۇ ما بىر ھەدىس، ما بىر ھەدىس، ما ھەدىسنىڭكى ئاخىرىدا يەنە بىر باشقا بىر رىۋايەتتە ما دېگەن ئادەمنىڭكى ئۆزى ھەل بى جۇنۇن. مەندە بىر ساراڭلىق بارمىكەن؟ مەن ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دېگەن گەپ، يەنى ئەپسۇن ئوقۇيدىغان شەيتان، يەنى جىن چاپلىشىپ قالغان ئادەمگە ئوقۇيدىغان نەرسە دەپ چۈشىنىپ، مەن بىر جىن چاپلىشىپ كەپتىمەن ئادەمگە، دەپ ئاشۇنداقچۇ دەيدىكەن. شۇ، بۇنىڭدا ئەمدى غەزەپ دېگەن ئوتنى، يەنى ئوت، ئاشۇ غەزەپ دېگەن گەپ، ئوت دېگەن گەپ. بۇ ئادەمنىڭكى قىزىقلىق، بەدەننىڭ قىزىقلىق قوزغايدۇ. شەيتان ئانىغا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىگە. مانا شۇ شەيتان ئاشۇنداق ئىش بولغاندىكىن، ئاشۇنداق غەزەپ ئىشقا كەلگەندىكىن شەيتان ئۇ يەر كۈفرى تېخىمۇ كۈچەيتىپ، شۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتتە ئۇقماي، ئاندىن ھوشىنى ئۇقمايدىغان ئىش بولىدۇ. ھوشىنى ئۇقماي، ئاندىن كېيىن خاتا گەپنى قىلىپ، دۇنيا ۋە ئاخىرەت ۋەيران بولىدىغان ئىش بولىدۇ. شۇڭا ئايەتتە نېمە دەيدۇ؟ شۇڭا ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دېگەن گەپ. مۇئاز ئىبنى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىندى، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇئاز ئىبنى جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ يەمەنلىك، يەنە ئۇ تەرجىمىھال ئۆتتى. ئەمدى مۇئاز ئىبنى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بار. مانا بۇ ئەسلى بۇ ئادەمنىڭ ئىسمى جۇھانى قەبىلىسى، مىسىردا، كېيىن مىسىردا ياشىغان ئادەمكەن. بۇنىڭدىن بۇ مۇئاز ئىبنى جەبەلنىڭكى، مۇئاز ئىبنى ئەنەسنىڭكى ئوغلى سەھل دەيدىغان بىر ئوغلى باركەن. سەھل ئىبنى مۇئاز دەپ. مانا بۇ ئادەم، بۇ ئوغلى بۇ ئاتىسىدىن بىر ئاڭلىغان ھەدىسلارنى يېزىۋەپتىكەن. مۇسنەد سەھل دەيدىكەن. شۇڭا ئىمام ئەھمەدنىڭكى مۇشۇ مۇسنەد ئەھمەد دېگەن كىتابنى يېزىشتا مۇشۇ ئادەمنىڭكى كىتابىنىڭكى ئاساس قىلىدىكەن. يەنى مۇشۇ مۇسنەد سەھل ئىبنى مۇئازنىڭكى كىتابىنى ئاساس قىلىپ شۇنى كەلتۈرگەن. ناھايىتى جىق ھەدىسلار دەيدۇ ئەمدى. ئىمام نەسەئىي، ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە قاتارلىق كىشىلەر. ئەمدى بۇ ئادەم ئۈچۈن ۋە بۇ 30 دانە ھەدىس رىۋايەت قىلىپتۇ ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ئۈچۈن بولغان ھەدىسكەن. مانا بۇ ئادەم شۇنداق دەيدۇ. بىر ئادەمكى، شۇنداق دەپ رىۋايەت قىلدىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، بىر ئادەمكى مانا يۇتسا ئۇ ئادەم ئاچچىقنى. كەللامە دەيدۇ، كەللامە ئاچچىقىنى ئۆزى سىڭدۈرۈپ، مانا يۇتقاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ كەللام. ۋەل كازىمىنە دېگەن ئايەتچۇ بار. غەيز، يەنى ئاچچىقنى. ئاچچىق كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۆزىنى تۇتۇۋېلىپ، بۇ ئادەم سەبرى قىلىپ، شۇ ئارقىلىق بۇ ئادەم ئاچچىقىنى تۇتۇۋالغان بولسا، ۋاھالەنكى بۇ ئادەم كۈچ يەتكۈچى ئىكەن. شۇنىڭغا يۈرگۈزگەن بۇ ئادەم شۇ ئاچچىق كەلگەن ئىشنى. ئاچچىق كەلگەن ئىشنى ئاچچىقىنى كەلتۈرگەندىن كېيىن ئۇنىڭ كۈچى يېتىدىكەن. ئاشۇنداق تۇرۇلخۇم بۇ ئادەم قانداق قىپتۇ؟ شۇ كەلگەن ئاچچىقىنى نېمە قىپتۇ؟ ئاي، ئاچچىقى كېلىپ، ۋاي، ئۇرۇۋاتسا ئۇرۇۋاتالايدىكەن. قانداق قىلسا تۇرۇپ، تۇرۇپ، بۇ ئادەم ئاچچىقىنى يۇتۇپتۇ. بۇ ئاچچىقىنى كەينىگە كىرمەي دەپ ئۆزىنى تۇتۇۋېلىپ سەبرى قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭ مۇكاپاتى شۇكى، كەچۈرىدۇ بۇ كىشىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنىدە خالايىقلارنىڭكى بېشىدا. خالايىقنىڭ ئوتتۇرىسىدا ئەڭ بېشىغا چىقىپ، ئاللا تائالا بۇنى كەچۈرىدىكەن. مانا، ھەي پالانى، مەيە كەل. مانا سەن ئاچچىق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزۈڭنى تۇتۇۋېلىپ، ئاچچىقىڭنى بېسىپ، مانا مۇ ئاچچىقىنى كەينىگە كىرىپ، ئۇنداق بىر خاتا ئىشنى قىلىپ قالمىغان سەن ئادەمسەن، دەپ، مانا مەھشەرگاھنىڭكى كۈننىڭ ئۆزىدە ئاللاچۇ ئالاھىدە نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا كەچۈرىدۇ. مانا، ھەتتاكى مانا مۇشۇنداق دەپ ئىختىيار بېرىدۇ ئاللا تائالا شۇ، ئاشۇ ئاچچىقىنى بېسىۋالغان، مانا ئاشۇ ئاچچىقىنى، ئاشۇ كۈچى يېتىدۇ بولمىسا، قىلىشقا ئىمكانى بار. ئاشۇنداق تۇرغۇ قىلماي بۇ ئادەم، بوپتۇ، مېنىڭ ئاچچىقىم كېلىپ قالدى دەپ، ئاچچىقىم كەلسە بېسىۋالاي دەپ ئۇنىڭغا ئۇنىماي ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئاشۇنداق توۋلاپ، ھەتتاكى ئىختىيارنى بېرىدۇ ئاللا تائالا بۇ ئادەمگە ھۇرۇل ئەيننى. مانا جەننەتتىكى ھۇرۇل ئەيننى قايسىنى سەن ئالساڭ ئال، دەپ بۇ كىشىگە مۇشۇنداقچۇ مۇكاپاتچۇ بېرىۋاتىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ھۇرۇل ئەين دېگەن ھۇر، ھەۋرانىڭكى جەمئىسى. ھەۋرا دېگەن بىر كۆزى بەك قارا، ئېقى بەك ئاق بولغان شۇ ئاياللارنىڭكى ئۆزىنى ھۇر، ھەۋرا دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەين، ئەينا. ئەينا دېگەن كۆزلۈك دېگەن گەپ، يەنى كۆزى يوغان. ھەۋرا دېگەن ئېقى بەك ئاق، قارىسى بەك قارا. مۇشۇنداق. ئەمدى ئەين دېگەن كۆزلۈك، يەنى كۆزلۈك، كۆزى يوغان. كۆزى يوغان، كۆزنىڭكى ئېقىنىڭ ئېقىسى بەك ئاق، قارىسىنىڭ قارىسى بەك قارا. يەنى، ئاشۇ نېمە كۆزلۈك بولىدۇ؟ كىيىك كۆزلۈكتە. مانا مۇشۇ سۈپەتكە مۇتتەسىپ بولغان، يەنى مۇشۇنداق چىرايلىق، ئاشۇنداق ئاياللارنىڭكى، يەنى ھۆر پەرىلەرنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ كىيىمدىن ئۈستىدىن قارىسا، ئىلىكى كۆرۈنىدۇ دەيدۇ، بەدەننىڭكى شۇنداق پاكىزلىكىدە، ساپلىقىدا. مانا مۇشۇنداق ھۆرۈل ئەيننىڭكى ئۆزىنى سەن قانى ئېلىۋالساڭ مەيلى دەپ، ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق مانا ئىختىيار قىلىپ بېرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئاچچىق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاچچىق بويىچە ئىش قىلماي، ئاچچىقىنى بېسىۋېلىپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ ئاچچىقىنى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاۋاياتنى دېدۇق، ئاچچىق كەلدى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى بەدىنىدىكى قان ئۇچان ئۆزى رەسمىي ھەرىكەت كېلىپ، ھەرىكەت كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ قاننىڭكى ئۆزى ھەرىكەتكە ھوي چىقىپ، ھوي چىققاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئەقلىنى توسۇۋالغان گەپ ئىشلەش. شۇ ھوشۇمنى يوقىتىپتىمەن دېگەن گەپ شۇ. ئەقىلنىڭكى تەپەككۇر نېمىسىنى ئۇ يەردە، ھونىڭكى نېمىسى بەدەننىڭ ئىچىدە ئۇنى ئىشلەش نېمىسىنى توختىتىۋالىدۇ. توختىتىۋالغاندىن كېيىن ئۇ چاغدا ئەقىل ئىشلىمىگەندىن كېيىن ئۇ چاغدا ئاچچىق كەلگەن نېمە بولسا شۇ قىلىدىغان گەپ. ھەممە ئىشنى قىلىدۇ، ئۇرىدۇ، تىللايدۇ، ئادەم ئۆلتۈرىدۇ، ھەتتا ئاغزى ئۇقتۇرمىدىم دەپ دىندىن چىقىپ كېتىدۇ. ھەر گۇناھ ئىشنى قىلىدىغان گەپ. مانا ئۆچ ئالىمەن دەپ، ئاچچىقىمغا قارىتا ئۆچ ئالىمەن دەپ ئادەم ئۆلتۈرىدۇ، ھەر ئىشنى قىلىدۇ، بۇلان-تالان قىلىدۇ. بۇ ئاساسەن غەزەپنىڭكى نېمىسى ئۇ؟ نەتىجىسى. مانا مۇشۇنى يانغانلىقنىڭكى ئۆزى، مۇشۇنى يەڭگەنلىكنىڭكى ئۆزى چوڭ بىر نېمە ئۇ؟ جىھاد. مانا ئاچچىقىم كەلدى دەپ يۈگۈرۈپ نېمە قىلماي، مۇئمىن دېگەن نېمە بولىدۇ؟ ناھايىتى ئېغىر بېسىق، ناھايىتى ئەقىللىق، ھوشيار، تەپەككۇر قىلالايدىغان، سالماق بىلەن ئىش قىلالايدىغان. نېمە دېسە، خەقنىڭكى ئاخىرى ئاچچىقى كەلدى، دىندىن يۈگۈرۈپ ماڭىدىغان ئىش قىلمايدۇ مۇئمىن دېگەن. بۇنى ئاساس تۇتۇۋالغان نەرسە شۇ ئاچچىق. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلغان ئادەمگە سەبر قىلىپ، شۇڭا ئاللا تائالا خالايىقنىڭ ئوتتۇرىسىدا شۇنداق توۋلاپ كېچىرىپ، بۇ چوڭ بىر نېمەت، ئاللانىڭ كېچىرىشى. ئۇنىڭدىن كېيىن ھۆرى پەرىنىڭكى ئۆزى ھۆرۈل ئەينى بېرىپ، قانى ئەھۋال دېيىش دېگەن ئاجايىپ چوڭ بىر نېمەت. شۇنىڭ ئۈچۈن بىز ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولىدىكەنمىز، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مېنىڭ ئاچچىقىم كېلىپ كەتتى، چىدىمىدىم دېمەستىن، بىزنىڭكى روھىي پسىخولوگ دەرسىمىز مانا مۇشۇ. بۇ دەرسنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بىر ئادەمنىڭكى روھىي پسىخولوگ ئەھۋالى بۇزۇلغان بولسا، شۇ بۇزۇلغانلىقنىڭكى دارىسى نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. مانا مۇشۇنداق ھەدىس، مۇشۇنداق ئايەتلەرنى ئوقۇپ بىز داۋاملىق ئاڭلاپ بەرسەك، بىزدە بولغان ئۇنچىلىك روھىي كېسەل، روھىي ساراڭلىق، روھىي ئۆزىنى تۇتالمايدىغان پسىخولوگ بۇزۇلغان ئۇنداق بىر ھالەت شۇ بولمايدۇ. ھەممە نەرسە نېمە؟ چۈنكى قۇرئان، ھەدىس ئىنسانىيەتنىڭكى روھىغا، روھىنى تازىلاش، روھىنى ئالىي كۆتۈرۈش، روھىنى ئەڭ يۇقىرى، مەنىۋىيىتىنى ئەڭ يۈكسەكلىتىش ئۈچۈن نېمە قىلغان؟ مانا چۈشكەن بىر نېمە ئۇ كىتاب. بۇ ئەمدى. بۇ يەردە مۇشۇنداق ھەدىسنى ئاڭلاپ بەرسەك، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ گېپىنى. ئۇ چاغدا پسىخولوگقا كېتىشنىڭ ھاجىتى يوق. بۇلار نېمە ئۈچۈن پسىخولوگ، دوختۇرخانا يا پسىخولوگ ئادەمنىڭ قېشىغا مېنىڭ ئەھۋالىم مۇشۇنداق بۇزۇلۇپ كەتتى، روھىي ھالىتىم دەيدۇ. تەييار قولىمىزدا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بار. شىپائۇل لىل مۇئمىنىن. قۇرئانى كەرىم مۇئمىنلار ئۈچۈن شىپا دەيدۇ. مەيلى قايسى تەرەپتىن بولسۇن، كېسەل، شىرك شىپا، شىرك كېسەل، مۇشۇ ھەسەت شىپا، مانا ھەسەت كېسەل، چىدىماسلىق، مۇشۇ ئاچچىق كېلىش، روھىي پسىخولوگنىڭ ھەممىسى بېسىم. ئۇنىڭدىن باشقا ئىچ تارلىق، ھەسەت، كۆرەلمەسلىك. مانا ھازىرقى ماددىي نەرسە تەرەققىي قىلىپ، بۇنىڭكى ھېلىقى بايلارنىڭكى ئۆزىمۇ داۋاملىق كېچە-كۈندۈز مۇشۇنى شۇنداق رېكلام قىلىپ، ئېلان قىلىپ تۇرۇۋەرگەندىكى ئادەم چىدىماي، بۇنى نېمە ئۈچۈن مەن بولالمايمەن دەپ ئۆز ئىچىدىن نېمە قىلىپ، مۇشۇنداق بولىدىغان گەپ. بۇنىڭ بىلەن روھى بۇزۇلۇپ، ئاندىن كېيىن ئادەمنىڭ ئۆزى غالجىر ھالەتكە چۈشۈپ كېتىدىغان گەپ، يىرتقۇچ ھايۋاندەك. نېمىنى ئالسام ئالىمەن دەپ، بۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى بىردىنبىر دارىسى نېمە بولىدۇ؟ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا. مانا ھۇرۇل ئەيندىن ئىختىيار بەردى ئاللا تائالا شۇ ئاچچىقىنى باسقان ئادەمنىڭكى ئۆزىگە خالىغان نەرسىنى دەيدۇ. ماشائە. ئاندا بىر نېمەنى خالىدى ئۇ ئادەم. ھۆرۈل پەرىدىن قانچە دانە ئالسا مەيلى دەيدۇ ئەمدى. يەنى باشقا رىۋايەتتە 72 دەيدۇ. مانىڭدا سانى يوق. سىز شۇ مۇكاپاتقا ئېرىشىمەن دېسىڭىز، سىزدە كەلگەن شۇ ئىشقا كۈچىڭىز يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاچچىقىڭ كېلىپ، ۋاي قىلدىم دېمەي، دەرھال نېمە قىلىڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىڭىز ئۈچۈن بېسىۋېلىڭ. بۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، تىرمىزى رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تىرمىزى، بۇ ھەدىس، ھەدىس ھەسەن دېدى. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم دېدى، بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ؟ ئەۋسىنى. ماڭا بىر ۋەسىيەت قىلغان بولسا ئىكەن، دەپتۇ ئەمدى. ۋەسىيەت. ئەمدى ماڭا بىر ۋەسىيەت قىلىپ قويسا، بىر نەسىھەت قىلسىلا، دەپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن ئەسلى نەسىھەت، ئەسلى ۋەسىيەت بىر ئەمدى. ئەمدى ۋەسىيەت دېگەن ئۆلگەن ۋاقتىمىزدا مۇنداق قىل دېگەن گەپ. ئەمدى ماڭا بىر ۋەسىيەت قىلسا دېگەن ناھايىتى مۇھىم بىر سۆزلىرى بولغان بولسا، ماڭا يا بىر كېتىپ قالىمەن يا كۆرۈشۈشۈم مۇمكىن. ئانداق بولسا مۇھىم سۆزنىڭ ئۆزىنى ماڭا بىر دېسىلە دېگەن گەپ. شۇنى دەپ بەرگەن بولسا ئىكەن، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مېنىڭ ۋەسىيىتىم ساڭا نېمە؟ لا تەغدەب. غەزەپ قىلما، ئاچچىقلانما، ئاچچىقىڭ كەلمىسۇن، دېدى. دېگەندىكى بۇ ئادەم يەنە قايتۇردى، بۇ ئادەم بۇ گەپ بىر قانچە قېتىم. يەنە رەسۇل ماڭا ۋەسىيەت قىلسىلا. يەنە ۋەسىيەت قىلسا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى يەنە؟ لا تەغدەب. يەنە ئاخىرىدا لا تەغدەب، لا تەغدەبچۇ دېدى. مانا غەزەپ قىلماسلىق، مانا ئاچچىقلانماسلىق، ئاچچىقىنى بېسىۋېلىش، ئاچچىقىنىڭكى ئۆزىنى بېسىش ۋە ئۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلىپ، ئۆزىنىڭكى ئەقلى ۋە شەرئىي بويىچە ھەرىكەت قىلىشنىڭ ئۆزى ناھايىتى چوڭ بىر نېمە، ئۇ ساۋاب. مانا ئىشنىڭكى قانداق بولۇشى مۇشۇ يەرگە باغلىق. بىر ئادەمنىڭكى مۇشۇ تەپەككۇر قىلىش، ئويلاش، بىر نەرسە قىلىشتا بۇ ئادەم ناھايىتى سالماق بولۇشى كېرەك، ئېغىر بېسىق بولۇشى كېرەك. شۇڭا مۇشۇ مۇپەككىر، چوڭ ئالىم، ئۆلىما، ئەھلى ئىلمى، مۇشۇ مۇجتەھىد دەرىجىلىك چوڭ كىشىلەرنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر بېسىق كېلىدۇ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى بۇ ئادەمنىڭكى شۇ ئاچچىقى كېلىشنىڭكى ئۈستىدىن ئەقىل بىلەن، تەپەككۇر بىلەن ۋە شەرىئەت بىلەن ئەمەل قىلىدىغانلىقىنى شۇ كۆرسىتىدۇ. بۇ ئادەم ئېغىر بېسىق بولماي، داۋاملىق ئالدىراڭغۇ مۇشۇنداق قىلسا، ئاچچىقى جار، جۇر، جۇر قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمىنى بىلدۈرىدۇ ئۇ ئادەمنىڭكى؟ ئۇ ئادەمنىڭكى شەيتاننىڭ كەينىگە كىرىپ، ئاچچىقى جىق كېلىدىغانلىقى. شۇڭا بۇ يەردە ئاچچىقنىڭكى جىق ئىشلارنىڭكى ئاساس نەتىجىسى نەدىن چىقىدۇ؟ ئاچچىقتىن كېلىدۇ، غەزەپتىن كېلىدۇ. مەيلى بىر ئادەمنى ئۇرۇش، ئۆلتۈرۈش، تىللاش، ھاقارەتلەش، كەمسىتىش. مانا مۇشۇنىڭكى ھەممىسى ئاساسەن ئاچچىقتىن، غەزەپتىن كېلىدىغان گەپ. ھارىقسىمان، ئاچچىقىم كەلدى، مەن ئۆچۈمنى ئالىمەن دەپ، ئۆزى ۋارقىراپ، مەن دەردىمنى چىقىرىۋالىمەن دەپ ئىچىدۇ. زىنا قىلسىمۇ قانداق قىلدىڭ مەن، قىلىمەنغۇ دەپ قىلىدىغان گەپ. ئوغرىلىق قىلسىمۇ شۇنداق قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ غەزەپ ئاساسەن ئاشۇ چوڭ، مانا چوڭ ئىشلار دەيلى ئەمدى، چوڭ ھارام ئىشلارنىڭكى ئاساس مەنبەئى غەزەپتىن كېلىدۇ. ۋە مۇئمىن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئاشۇ ئاچچىقىم كەلدى دەپ، قۇرئان ھەدىسكە زىت ئىشلارنى شۇ قىلىپ قويۇپ، شۇ ئارقىلىق دىندىن چىقىپ كېتىپ قالىدۇ. ئۇنىمۇ ئۇقمايدۇ تېخى. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى پسىخولوگىك ئەھۋالى مانا بۇزۇلدى ھازىر دېگەن مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچە ئادەم ئاچچىقىغا چىدىماي، تۇرمۇشنىڭكى مۇشۇنداق قاتتىقچىلىقىدىن ھېلى ئۇ يوق، ھېلى بۇ يوق، شۇنىڭ بىلەن ئىچى پۇشۇپ. بىردەم ئاپىسى كۆرگۈسى كەلگەن، بىردەم ئاتىسىنى، ھېلى بىردەم تۇغقانلىرىنى خىتاي ئاشۇنداق قىلىۋاتقان. بۇنىڭ بىلەن روھى ئاچچىقى كېلىپ، ئاندىن كېيىن ئۇ ئاچچىقى كەلگەندە ئاچچىق بويىچە بىر ئىشنى قىلالماي، ئاندىن كېيىن بۇ يەردە بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولغان دەپ، ئاندىن دىنغا ھۇجۇم قىلىپ، ئاندىن كېيىن دىن، بۇ خۇدايىم بىز قىلدى دەيدۇ، بىز مۇئمىن مۇسۇلمان تۇرساق دەپ دېيىشىپ، ئاندىن كېيىن نېمە ئۈچۈن بىزگە مۇشۇنداق كۈننى بەردى، بۇ كاپىرلار مۇشۇنداق بولىدۇ دەپ، ئاندىن كېيىن ئۇقا ئۇقماي ئاغزىدىن ئاچچىقنىڭكى كەينىگە كىرىپ، دىنغا ھاقارەت قىلىپ، شۇنىڭ بىلەن دىننى كەمسىتىپ، مانا ئاخىرىدا ئىماندىن چىقىپ كېتىدىغان ئىش بولدى. ئىمان چىقىپ دەرھال ئۇقۇلمايدۇ ئەمدى. بۇ ئادەم مانا شۇ ئاچچىقى كەلدى دەپ، ئاشۇ گەپنى قىلىۋەردى، قىلىۋەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، بۇ ئادەم ئۇنى ئۇ يا ئىمان يېڭىلدىم دېمەي ئۇقمىغاندىن كېيىن شۇنىڭ ناماز ئوقۇدۇم، مەن مۇسۇلمان دەپ كېتىدىغان گەپ، ئەمما ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەم ما دۇنيا زاھىر، ھەم زاھىرغا قاراپ ئەمەل ھۆكۈم قىلغاندىن كېيىن ئۇ دۇنيادا ئىمانسىز بارغان. بۇ چاتاق. بولۇپمۇ شۇ ئائىلىنىڭكى ئىچىدىكى، ئىچكى ئەھۋالنىڭكى كۆپىنچىسى غەزەپتىن بولىدۇ يەنى. ئاشۇ بىر-بىرسى تىللىشىپ، بىر-بىرسى ۋارقىرىشىپ، ئۇ ئەر ئايالغا، ئايال ئەرگە، بالا-ۋاقىلار ئاشۇنداق قىلىش نەدىن بولىدۇ ئاساسەن؟ ئاچچىق كەلمىسە، شۇ ئېغىر بېسىق بولغان ئائىلىنىڭ ئۆزى ئۇنداق ئىش بولمايدۇ. كۆپىنچە ئىشنىڭكى مۇشۇنداق بۇزۇلۇپ، بىر-بىرسى بىلەن ئاشۇنداق ئايرىلىپ كېتىشنىڭكى ئاساس مەنبەيى ھەم بالىلارنىڭكى ئۆيدىن چىقىپ كېتىپ، ئۆيدىن نەپرەتلىنىش ئاساسىي غەزەپتىن. غەزەپنىڭكى ئاساس مەنبەيى نەدىن كېلىدۇ؟ قۇرئان ھەدىسنى شۇ بىلمىگەنلىكتىن، چۈشەنمىگەنلىكتىن، دىنىي تەلىمات ۋە دىنىي تەبلىغقا ئەھمىيەت بەرمىگەنلىكتىن چىقىدۇ. بۇ دىنىي تەبلىغ، بۇ قۇرئان ھەدىس، بۇ نېمە؟ بۇ روھىي پسىخولوگنىڭكى كېسىلنىڭكى دارىسى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما يزال البلاء بالمؤمن والمؤمنة في نفسه وماله وماله وولده وماله. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى، داۋاملىشىدۇ، داۋاملىق بولىدۇ بالا، بالايىئاپەت مۇئمىنغا. مۇئمىن ئەر ۋە مۇئمىن ئايالغا، شۇ مۇئمىن ئەر، مۇئمىن ئايالنىڭكى ئۆزىدە، بالىسىدا ۋە مېلىدا مەن سىناق، مەن داۋاملىق مۇسىبەت ئاشەگىچۇ كېلىپ تۇرىدۇ. مەن مۇئمىن بولدۇم، مەن مۇسۇلمان بولدۇم، غىپپىتىدا ئىش يوق. ئۆزىگە كېلىدۇ. مەن ئەر بولسۇن، مەن ئايال بولسۇن، كېسەل بولۇپ قالىدۇ، ئاغرىپ قالىدۇ. بىر كۈن ئانداق بولىدۇ، بىر كۈن مۇنداق بولىدۇ، بىر كۈن ئاچچىقى كېلىدۇ، مۇشۇنداق بولۇپ قالىدۇ. شۇنىڭدەك ئۆزىنىڭكى بالىسىغىمۇ كېلىدۇ، بالىسى بىردەم ئاغرىپ قالىدۇ، يا بالىسى بولمايدۇ، يا ئۆلۈپ كېتىدۇ، يا مۇشۇنداق ئىش بولىدۇ. شۇنىڭدەك ئۆزىنىڭ مېلىغىمۇ كېلىدۇكى، سىناقنىڭكى ھەمىشە دەيدۇ. ما يزال دېگەن، بۇ بىزنىڭكى، يەنى ئەپئال ناقىسنىڭكى نېمىسى ئوقۇدۇق، داۋام، ئىستىمرار. داۋام ۋە ئىستىمرار سۇبۇتنى نېمە قىلىدۇ؟ پايدا بېرىدۇ دەپ ئوقۇدۇق. ئانداق بولغاندىكىن بۇ بالانىڭكى كېلىشى داۋاملىشىدۇ دەيدۇ. ئۇ قېلىپ قالغان ئىش يوق. كېچىمۇ كۈندۈز ھەر قانداق ۋاقىتتا بار دەيدۇ. بۇ سىناقنىڭكى ئۆزى بالايىئاپەت، مۇسىبەت. مانا ھەممە تەرەپ كېلىدۇ. ھەتتاكى، مانا، ئۇچقاچقاي ئۇ كىشى ئاللا تائالاغا، ئاللاغا ئۇچقاچقان ئۆلگەن قەدەر ئاش بۇ سىناقچۇ توختاپ قالمايدۇ. ۋاھالەنكى يوق، ئۇ ئادەمنىڭ ئۈستىگە ھېچقانداق بىر خاتالىق يوق. مەن داۋاملىق مۇسىبەت كېلىۋېرىپ بۇ ئادەمگە، ھېلى پۇت ئاغرىۋاتقان، ھېلى كېسەل بولۇۋاتقان، ھېلى بالىسى بىر ئىش قىلىۋاتقان، ھېلى، مۇشۇنداق، مال-مۈلكى مۇسادىرە، ھېچ تىجارەت پايدا ئالالمايۋاتقان، ھېلى زىيان تارتىۋاتقان، ھېلى ئوغرىلىپ كېتىپ بارغان، ھېچ تىجارەت پايدا يوق، مۇشۇنداق كېتىپ بارغان. مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق مۇسىبەت كېلىۋەرگەندىن كېيىن، كېلىۋەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا بۇ ئادەمنى شۇنى سىناپ، شۇنداق قىلغاندىن كېيىن بۇ ئادەم بۇنى بىلىپ چىداپ، سەبرى قىلىپ، سەبرىنىڭ بابىدا بولغاندىن كېيىن، ئاللا بۇ قىپتۇ، ئاللا بەركىتىپتۇ، مۇشۇنداق بوپتۇ، ئاللانىڭكى تەقدىرى ئىكەن دەپ ئۇنىڭغا رازى بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئاپئاق بولۇپ ئاللاغا نېمە قىلغان گەپ، ئۇچقۇچىلىغان گەپ. يەنى دېمەك، مۇشۇنداق بالايىئاپەت، مۇسىبەت، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللار كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىشىمىز كېرەك بىزمۇ؟ مانا بۇ تەقدىر ئىلاھىي. بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى ئالتە قىسمىنىڭكى ئالتىنچىسى نېمە؟ بەشىنچىسى ياخشى ۋە يامانلىق ئاللانىڭ تەقدىرىدۇر دېگەن نېمە بار؟ ئىمانىمىز بار. ئەگەر مۇشۇنىڭغا ئۆكتە چىقىپ، مۇشۇنىڭغا قارشى چىقىپ، زادى بىز نېمە ئۈچۈن ئۇنداق بولىمىز؟ زادى بىز ئانداق نېمە ئۈچۈن مۇنداق بولىمىز؟ بىز ئاللاغا ئىمان ئېيتىۋاتساق، ناماز ئوقۇۋاتساق، مۇشۇ ئىشنى قىلىۋاتساق، مانا دەپ ئاشتاق دەپ ئارقىدىن خاتا گەپنى قىلغان گەپ. شۇڭا بىزنى مۇشۇ كۈنگە قىلىپ قويغان نەئۇزۇبىللا دىن. مۇشۇ ئىسلام دىنى مۇشۇنداق قىلىپ قويدى دەپ، دىنغا ھاقارەت قىلىپ، دىندىن چىقىدىغان ئىش بولىدۇ. مانا مۇشۇنداق ئەھۋال بىزدە بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇيغۇرلار جامائەتنىڭكى ئىچىدە ناھايىتى جىق. ناھايىتى جىق. بىز ھەم قانداق قىلىمىز بۇنى؟ بىر-بىر ئاللا كەلگەن بىر سىناق. بۇ داۋاملاشمايدۇ. ئاللا كەلگەن بىزنى يارىتىشتىن بۇرۇن ئاللىماقاچان بەكىتىپ بولغان بىر تەقدىر. ئاندا ئۇنى بۇنى چىدىشىمىز كېرەك. بۇنى سەبرى قىلىشىمىز كېرەك. بۇنى چىداش، سەبر دېگەن گەپنى چۈشتۈرۈڭ دېگەن ئەمەس، نەچچە قاتا دېيىلدى. بۇ پاسسىپ ئەمەس، ئاكتىپ سەبر. يەنى ئاكتىپ ھەرىكەت. يەنى بىز مۇشۇنداق بالايىئاپەت، مۇسىبەت ئۇرۇشۇپ، بىز ئۇچقۇشۇپتۇق. مۇشۇنداق ۋەتەنسىزلىك، بىچارىلىك، سۈرگۈنلۈك. ئۇنداق بولسا بۇ نېمە ئۈچۈن بولۇپ قالدى؟ ئەمما بۇ يەر كۈتۈپ تۇرۇڭ دېگەن بىر ھەرىكەت قىلماي ئىشلىگەن. بۇ نېمە ئۈچۈن بولۇپ قالدى دەپ ئەقىلنى ئىشلىتىش. ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق دىننىڭكى ئىسلام شەرىئىتى نېمە دەيدۇ؟ مۇشۇنداق ئىش. نەدىن كەلدى بۇ؟ قۇرئان نېمە دېدى؟ ھەدىس نېمە دېدى دەپ بۇنىڭكى نېمىسىنى تېپىپ، شۇ ئارقىلىق نېمە قىلىدۇ ئادەم؟ ئاندىن كېيىن ھەر نەرسىنى ئۆزگەرتىپ، ئىنناللاھا لا يۇغەييىرۇ ما بىقەۋمىن ھەتتا يۇغەييىرۇ ما بىئەنفۇسىھىم دېگەن ئايەتكە ئاساسەن، بۇرۇنقى ئەھۋالنىڭكى ئۆزى شۇ سەۋەبتىن كەلگەن بولسا، پۈتۈنلەي ئۆزگەرتىپ، باشقا بىر ھالەتكە كېلىدۇ، ئاندىن كېيىن بۇ ئىشتىن قۇتۇلىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىدۇ، ئاندىن كېيىن توغرا بىر شەكىلدە مانا ئىش شۇ توغرىچە بولىدۇ. مانا بولۇپمۇ بىزنىڭكى ھازىرقى مۇشۇ ئەھۋالىمىز ناھايىتى نېمە ئۇ؟ ئېغىر. بۇنىڭغا قارىتا مۇشۇنداق ھەدىس، قۇرئانى كەرىم، مۇشۇ توغرىلىق بولغان تەلىم، تەبلىغنى ئاڭلاپ بېرىش كېرەك. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، ئىبن ئابباس كەلدى. ئۇيەينە ئىبن ھىسن دېگەن بىر ئادەم مەدىنەگە كېپتۇ. ئەمدى بۇ ئۇيەينە ئىبن ھىسن دېگەن ئادەمنىڭكى ئۆزى، بۇ ئەسلى ھېلىقى ئۇيەينە ئىبن ھىسن پىرازى دېگەن مۇشۇنداق بىر ئادەمكەن. پىزارى دېگەن ئادەمكەن، بۇ مەككە پەتھى قىلغان كۈنى مۇسۇلمان بولغان دەيدۇ. مۇئەللەپەتى قۇلۇبنىڭكى قاتارىدىكەن، بۇ ئەرابىي، سارالىق بىر ئەرەبكەن. بۇ كېيىن ئاندىن كېيىن مۇسۇلمان بولۇپ، بۇ مۇرتەت بولۇپ قېچىپ كەتكەن. قېچىپ كەتكەندىن كېيىن بۇنى تۇتۇۋېلىپ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدا، ئاندىن كېيىن يەنە قايتىدىن مۇسۇلمان بولدى، ئاندىن كېيىن بۇنى قويۇۋېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ مەدىنەگە كەلدى دەيدۇ. كەلگەندىكى چۈشتە بۇ ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى ئوغلى بولغان ھۇرر ئىبنى قەيس دېگەن ئادەمنىڭ ئۆيىگە چۈشۈپتۇ. ۋە بولغان ئىدى بۇ ھۇرر ئىبنى قەيس دېگەن ئادەم بىر نەچچە كىشىلەرنىڭ قاتارىدىن بىرىدىكى يېقىن قىلدى، بۇلارنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى مەجلىسىگە شۇرا قاتارىدا يېقىن قىلغان كىشىلەرنىڭ قاتارىدىنكەن. ۋە بىرتى قارىيلار. بۇ ھۇرر ئىبنى قەيس دېگەن ئادەم قارىي ھاپىزكەن. مانا بۇ قارىيلار، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەجلىسىنىڭكى ئەسھابلىرى ئىدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى شۇڭا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا مۇشۇ ساھابىلىرىنىڭكى ئۆزى سىرتقا چىقارماپتىكەن. مۇشۇ يەردە تۇرسىلەر دەپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچە ھاپىزلارنىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قارىيلارنى، ئەھلى ئىلمىنى، ئالىم بولغانلارنى ئۆزىنىڭكى شۇرا ئەزاسى قىلىپ، داۋاملىق ئەتراپىدا تۇرىدىغان مۇشۇنداقچە قىپتىكەن. مانا بۇ ھۇرر ئىبنى قەيس دېگەن ئادەممۇ شۇ قاتاردىكەن. يەنە ئۆزىنىڭكى مەسلىھەتچىلىرىنىڭكى قاتارىدىن قىلىتتى دەيدۇ. مەيلى كۇھۇلەن، مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى كەھل، قۇرامىغا يەتكەن كىشىلەر بولسۇن ياكى ياشلار بولسۇن. ئەمدى كەھلۇن دەيدۇ، كۇھۇل، كاھىل دېگەن گەپ. مۇشۇ، بەزىلەر دەيدۇ، 35 ياشتىن ئۆتكەندىن كېيىن كەھل دەيمىز دەيدۇ. بەزىلەر 45 ياش، 50 ياش كىرگەن كىشىلەرنىڭكى ئۆزىنى بۇ كۇھۇل دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى ئاتايمىز، يەنى كەھل دەيمىز دەيدۇ. بەزىلەر 30 ياشتىن ئېشىپ كەتكەنلەرنىڭ ئۆزىنى كەھل دەيمىز دەيدۇ. ئەمدى شۇببان دېگەن شاببۇنىڭكى جەمئىسى. بۇ قاۋۇم، بۇ بالاغەت يەتكەندىن كېيىن، 10-15 ياشتىن كېيىن، ئاندىن كېيىن 30 ياش كەلگۈچە بولغان ئارىلىقتىن كېيىن ئۆزىنى شاباب، ياشلار بولىدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭكى ئالدىدىكىلەر، مەسىلەن، سەبىي، تىفل دەيدۇ، غۇلام. شۇ بالاغەت يېتىشنىڭكى ئالدى كەينىدىكى بولغان نەرسە غۇلام بولىدۇ. مەيلى ئۇلار ھاپىزى بولىدىكەن. مانا ئەھلى ئىلىم بولۇپ، مانا ھاپىزى بولغان بولسا، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا مەسلىھەتچىلەر كومىتېتىنىڭكى ئىچىدىكى مۇھىم ئەزانىڭ قاتارىدا قىلىدىكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭكى ئۇيەينە ئىبنى ھىسن دېگەن ئادەم ئۆزىنىڭكى، مانا جىيەنى دەيلى ئەمدى. جىيەنىڭكى قېشىغا كىرىپ دەپتۇ. ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭ ئوغلىغا ئۇيەينە، ھەي ئوغلۇم، يەبنە ئەخى، ھەي ئوغلۇمنى قېرىندىشىنىڭ بالىسى. لەكە ۋەجھۇن ئىندە ھازال ئەمىر. سېنىڭكى ما ئەمىردە سېنىڭ يۈزۈڭ بار. سەن يۈزلۈك ئادەمسەن. سەن يېقىن، شۇڭا ھاپىز بولغاندىكىن ھەممە ئىشنى مەسىلە قىلىدىغان ئادەم. ئانداق بولغاندىكىن ماڭا شۇ ئادەمنىڭكى قېشىغا كىرىشكە بىر رۇخسەت سورىغىن. مەن كۆرۈشسەمكىنە دەپتۇ. دېگەندىكىن، ھە ماقۇل دەپ، مانا بۇ جىيەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا رۇخسەت سوراپتىكەن، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رۇخسەت بېرىپتۇ، ئەپ كەلسۇن دەپتۇ. پەس ئۇ ۋاقىتتاكى كىرىۋىدى بۇ ھېلىقى ئۇيەينە دېگەن سارالىق ئەرەب. دېدى بۇ ئۇيەينە. ھىيە يابنە خەتتاب. ھە، ئىبنى خەتتاب. ھىيە دېگەن زىمىر ئەمەس. ھېلىقى بىر ئاچچىقى كېلىپ مۇنداق نېمە كەلسە، ھە دەيدىغۇ ئەمدى شۇنىڭ دەپ. ھە، ھە، ئىبنى خەتتاب. ئەم تۇتۇلدۇڭمۇ دېگەن گەپ. نەچچە ۋاقىت ياكى كۆرۈشسە ئۇنىمايسەن، ئەم تۇتۇلدۇڭمۇ دېگەن گەپ ئەمدى. فەۋاللاھى، ھە، ئىبنى خەتتاب دەپ ئاچچىقى كېلىپ، قەسەم ئاللاغىكى سەن بىزگە جەزەل بەرمەيسەن. جىقراق بىر نەرسە بەرمەيسەن. ۋە يەنە بىزنىڭكى ئىچىمىزدە ئادالەتلىك ھۆكۈم قىلمايسەن، دەپتۇ ئەمدى. بۇ ھېلىقى سەۋىيەسىز، ئاڭسىز بولغاندىكى بۇ ئەرالىق ھېلىقى ئاشۇ چۆل جەزىرە ياشاپ، بۇ ھېلىقى قوي بېقىپ، كالا بېقىپ، تۆگە بېقىپ ئۆتكەندىكى بۇ ھېچقانداق تەلىم، تەربىيە، ئەخلاقنى كۆرمىگەن ئادەملەر. بۇلار تۈز قوپال. جۇپات دەيدۇ شۇڭا ئەرەبچىدە. جاپى ئەرەب دېگەن مۇشۇ گەپنى دەپ ئۇتتۇلا، ئاچچىقى كېلىپ، ھە دەپ كىرىپلا. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلىپ كەتتى؟ ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ. ھەتتاكى مانا مەقسەت قىلدى، نىيەت قىلىپ قالدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنىڭكى ئۇنىڭغا بىر ئىشنى پەيدا قىلاي، ئىقا قىلاي، يەنى ئۇرغاي. يا ئۇرۇپ بىر نەرسە ياكى قىلىچ بىلەن يا كالتەك بىلەن ئۇرۇشنى شۇ ئاشۇنى نېمە قىلدى؟ مانا نىيەت قىلىۋىدى. دېدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ھۇر. يەنى ئا ئادەمنىڭكى جىيەنى، يەنى ھۇر ئىبنى قەيس دېگەن ئادەم شۇنداق دەپتۇ ئەمدى. يا ئەمىرەل مۆمىنىن، جەزمەن ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبىرىمىز، ئۆزىنىڭ پەيغەمبىرىمىگە، ئۆزىنىڭ پەيغەمبىرىگىكى، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، خۇزىل ئەفۋە ۋەئمۇر بىل ئۇرۇف ۋەئمۇل. ھە، ۋەئمۇر بىل ئۇرفى ۋەئرىز ئەنىل جاھىلىن دېدى ئەمەسمۇ؟ تۇتقۇن سەن ئەپۇ قىلىشنى تۇت. يەنى ھەر قانداق بىر ئىش كەلگەن ۋاقتىمىزدا ئۆچ ئالىمەن، ئۇنى ئىنتىقام ئالىمەن دېمەي، مۇئمىن، مۇسۇلمان دېگەن قېرىنداش. ئانداق بولغاندىن بىر-بىرسىنىڭ ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالسا، ئۆچ ئالىمەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنتىقام ئالىمەن دېمەي، ئۆچ ۋە ئىنتىقامنىڭ ئۆزى كاپىرنى ئالىدىغان گەپ. بۇ ئۆز ئىچىڭدە ئالماي، سەن نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ئەپۇ قىلىڭلار. ئەپۇنى تۇتۇڭلار ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى. ۋە مەرۇپ بولغان ئىشقا نېمە قىلغىن؟ بۇيرۇغىن. ۋە يۈز ئۆرۈگىن سەن جاھىللاردىن. نادان، ئۇقمايدىغان مۇشۇنداق كىشىلەر سەن يۈز ئۆرۈپ، ئۇنىڭغا تەڭ بولۇپ ئۇنداقچۇ قىلمىغىن، دەپ ئاللا تائالا شۇ مۇشۇنداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندىن كېيىن بۇ ئادەم ئەمدى ئاللا تائالا ئۆزى پەيغەمبەرگە مۇشۇنداق دېگەنتى، يا ئەمىرەل مۆمىنىن، جەزمەن ماۋۇ، بۇ ئۇيەينە دېگەن جاھىللارنىڭ قاتارىدىن. ئەڭ سەھرالىق يىراق بىر يەردىن كەلگەن قاتاردىن. قەسەم ئاللاغا شۇنى دېدى. دېگەندىن كېيىن ئەمدى بۇ ئادەم دەيدۇ، قەسەم ئاللاغا ئۆتۈپ كەتمىدى. بۇ ئايەتنىڭكى ئۆزىدىن ئۆمەر ئۇ بىر زاماندىكى بۇ ھۇر ئۇنى تىلاۋەت قىلدى. تىلاۋەت قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە دەرھال توختاپتۇ گەپنى، ئايەتنى ئاڭلاپ. ۋە بىرتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاللانىڭكى كىتابى ئوقۇلغان، ئاللانىڭ كىتابىنىڭكى نەزىرىدە ناھايىتى بەك چىڭ تۇردى. ۋاقاپ، قۇرئانى كەرىم مۇنداق دەپ دېگەن جاققىدە ئىشەنچ تۇردى. ناھايىتى، نېمىتى، ئانداقمىتى، ئانداق دېمەيتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا ئاشۇنداق، يەنى ئاڭسىز ئادەملەرنىڭ ئۆزى، مۇشۇنداق ئەھلى ئىلمى، ئۆلىما، ئاڭلىق، سەۋىيەلىك، مۇشۇنداق ئىلىم ئىگىلىرى بولغان مۇشۇنداق كىشىلەرگە ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتا ئۆزىدە ئاچچىقىنى كەلتۈرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ ۋاي نېمە دەيسە دېمەي، سەبرى قىلىپ، ئۇنىڭكى بەرگەن ئازارىغا سەبرىنىڭ بابىدا بولغاندىن كېيىن چىداپ، ئۇنىڭدىن شۇ ئەپۇ قىلىش كېرەك. بۇ نېمە؟ بۇ ئىماننىڭكى مۇقتەزاسى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن قىسسە، يەنى ھا دېگەن زىمىر قىسسە دەيمىز. مانا بۇ قىسسە جەزمەن ئۇزاق قالماي بولىدۇ، مەندىن كېيىن ئەسەرەتۇن. ئىختىيار قىلىش. يەنى ئاسەرە، يۇئاسىر، ئىسار دېگەن ئىختىيار قىلىش دېگەن گەپ، يەنى شەخسىيەتچىلىك، مەنمەنچىلىك. مەنلا بولسام بولدى دەيدىغان مۇشۇنداق بىر ئىش بولۇپ كېتىدۇ. ۋە بىرمۇنچە ئىشلاركى سىلەر ئۇنى نېمە قىلىسىلەر؟ ئىنكار قىلىسىلەر. ئىنكار قىلىدىغان بىر ئىش بولۇپ كېتىدۇ. بۇ يەردە ئەمدى ئەسەرەتۇن دېگەن، يەنى ئومۇمىي خەلق، يەنى ئا نەرسىنىڭ ئۆزى، ئا ئادەمنىڭمۇ بار، باشقا ئادەمنىڭ ھەممىسىنىڭ بار. ھەققى بار. ھەققى بار تۇرۇپمۇ بۇ ئادەم ئانى بەرمەي، ئۆزى شەخسىي مەنپەئەتىگە چوغ تارتىپ نەپسىگە، شۇ ئارقىلىق ئۇ نەرسىنى ئۆزى كۆرۈپ، باشقا ئادەمگە بەرمەيدۇ. مانا مۇشۇنداق ئىش بولۇپ كەتتى دەيدۇ پەيغەمبەر ساھابىلەر شۇنداق دەپتۇ. ساھابىلەرگە مۇشۇنداق دەپ، ئۇزاق قالماي سىلىگە، ئاشۇ سىلىنىڭ ھەققىڭ تۇرسىمۇ ئۇ ھەقنى بەرمەي، سىلىنى تاشلاپ قويۇپ شەخسىيەتچىلىك، مەنمەنچىلىكتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ئىشلار، ھەم سىلى ئىنكار قىلىدىغان مۇشۇنداق بىر ئىشلارچۇ ئۇزاق قالماي بولىدۇ. سېنىڭ ھەققىڭنى شۇ چاغدا بەرمەيدۇ. سېنى تاشلىۋاتىدۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلاللا، فما تأمرنا؟ شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ھالەت بولۇپ قالسا، بىز شۇ نېمە ئىش قىلىمىز؟ نېمە بۇيرۇيلا؟ دەپتۇ. يەنى سېنىڭ ھەققىڭنى بەرمەيدۇ، ھۆرمەت قىلمايدۇ، مېنى ھەققىڭنى بەرمەي، مۇشۇنداق ھەممىنى ئۆزىگە قىلىپ، ئۆزىنىڭ تۇغقانلىرى قىلىپ، ئۆزى يەۋېلىپ، مۇشۇنداقچۇ قىلغان بىر ئىش بولىدۇ. ئاندىن كېيىن سىلى تونۇمايدىغان، مانا ھازىر بىلىدىغان بىر ئىشنى ھەممە بىلدىڭلار. مانا تونۇمايدىغان، يەنى سىلى بىلىپ، مۇشۇ دىنغا، نېمە بولغان، يەنى تونۇماس بولغان ئىشلارنىڭ ئۆزىنى شۇ سىلى كۆرىسىلەر. دېگەندىن كېيىن ئەمدى بۇ نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ نېمە دېدى بۇلار؟ نېمە قىلىمىز، نېمىگە بۇيرۇيدۇ دېسە، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تؤدوا الحق الذي عليكم. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئادا قىلسا، بىر ھەقنىكى سىلىنىڭكى ئۈستۈڭدە ئىدى. سىلىنىڭكى ئۈستۈڭدە ئۇلارنىڭكى، ئاش باشلىق بولغان، مەسئۇل بولغان كىشىلەرنىڭكى نېمىسى بار؟ ھەققى بار. ئۇ ھەققى قاۋۇ؟ ئۇ ھەققى شۇ باشلىق دېگەندىن كېيىن ئۇنىڭكى گېپىگە، مەسئۇل دېگەندىن كېيىن ئۇنىڭ گېپىگىچۇ ئاڭلاش، ئۇنىڭغا بويسۇنۇش. نېمە دېسە ماقۇل دېيىش، ئۇنىڭغىچۇ قارشى چىقماسلىق. مانا باشلىقلارنىڭكى سېنىڭ ئۈستۈڭدە ھەققى شۇ. سىز شۇنى نېمە قىلىسىلەر؟ ئادا قىلىسىلەر. سەبرى قىلىسىلەر. دەيدۇ. ئادا قىلىسىلەر. ۋە سورايسىلەر سىلەر، مانا ئاللادىن ئانداق بىر نېمىسى سىلەر ئۈچۈن ئىدى. سىلەر ئۈچۈنكى سىلىنىڭ ھەققىڭلار بولۇپ قالغان بولسا، ئاللادىن سورايسەن. ئاللادىن سوراپ، يا ئاللا، مېنىڭكى مۇشۇنداق، مۇشۇنداق قىلدى، ھەققىمنى بەرمىدى، نېمە قىلمىدى دەپ ئاللاغا ئىلتىجا قىلىپ، ئاللاغا يالۋۇرىسەن. ئاللاغا يالۋۇرساڭ، ئاللا سېنىڭ دۇئاڭنى ئىجابەت قىلسا. مانا بۇنى ئاللا تائالا ھەر نەرسىنىڭ ئىگىسىنىڭكى، ئىگىسى كىم ئۇ؟ ئاللا. قەلبنىڭ ئىگىسىمۇ ئاللا. ئۇنىڭ قەلبىگە ئاشۇنداق نەرسىنى تاشلاش ئارقىلىق، ئاندىن كېيىن شۇ ئارقىلىق سىلىگە ھەققىڭنى شۇ بېرىشى مۇمكىن. ئۇنداق چاغنىڭ ئۆزىدە بىزگە قارشى چىقتى، خاتا ئىشنى قىلدى، ئانداق مۇنداق قىلدى، ھەققىمنى بەرمىدى. ۋاي، شەخسىيەتچى قىلىپ خەقنى مۇشۇنداق، ئۇ مۇنىڭ پۇلىنى يەپ كەتتى، ئانداق دەپ شۇ قارشى چىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قان تۆكۈشتىن ئىبارەت بولغان بۇ دۆلەتنىڭكى مانا بۇ، ھېلىقى دۆلەتنىڭ بىرلىك ۋە ئامانلىققا بۇزغۇنچىلىق قىلىدىغان ئۇنداق قارشىلىشىش، قورال كۈچ بىلەن ئۆكتەملىك قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سىياسىي، مانا ئىغۋا تۇغدۇرۇشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، مانا توغرىچۇ ئەمەس دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن. يەنى سەبرى قىلىڭ دېمەكچى. ئەمدى ئۇ يەردە دەيدۇ، مۇتتەپەقۇن ئەلەيھ. مۇ يەردە دەيدۇ ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەل ئەسەرەتۇ دېدى. ئەل ئەسەرە دېگەن ئەل ئىنفىراد بىشەي ئەممەن لەھۇ فىھى ھەققۇن دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭكى بىر نەرسىگە مەن ئۆزى ئۈچۈن يالغۇز بوۋېلىش. ئاندا بىر كىشىدىكى ئۇ كىشى ئۈچۈن شۇنىڭ بىر ھەققى بار. يەنى ئا كىشى، ئا نەرسىنىڭ ئۆزىدىمۇ باشقا بىر ئادەمنىڭ ھەققى بار. ھەققى بار تۇرخۇن ئۇ نەرسىنىڭ ئۆزىنى ھەممىسى مەن قىلىۋېلىش. يەنى شەخسىيەتچى. مېنىڭ ئۈچۈن قىلىۋېلىش. بۇ نېمە دەيدۇ ئەرەبچە تىلدا؟ ئەسەرەتۇن دەيدۇ، دەيدۇ. ۋە ئەبى يەھيا ئۇسەيد ئىبن ھۇزەير رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن نېمە قىلىندى؟ رىۋايەتچۇ قىلىندى. ئەمدى ئەبى يەھيا، ئۇسەيد ئىبن ھۇزەير رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى ئۇ؟ كۇنيىتى. ئۇسەيد ئىبن ھۇزەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ساھابە. بەزىلەر دەيدۇ ئەبۇ ئىسا، دەپ مۇنداق بىر كىنايە قىلىدۇ، دەپمۇ دەيدىكەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزى ئەبۇ ئىسا دەپ، قىچقىرىپتىكەن. بەزىلەر ئەبۇ ئىتىك، ئەتىك، دەپمۇ دەيدۇ، مۇشۇنداق دەيدۇ، ئەمدى دەيدۇ، ئەمدى ئۇسەيد ھۇزەير، دېگەن بۇ ساھابە، بۇ ئەۋس قەبىلىسىدىن بولغان مەدىنەملىك. بۇ مۇسئەب ئىبن ئۇمەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قولىدا مەدىنەمدە بىرىنچى ئەقىبىدىن كېيىن، يەنى بىرىنچى يا ئىككىنچى ئەقىبە دەيدۇ، بىرىنچى، ئىككىنچى ئەقىبىدىن كېيىن، بۇ مۇسۇلمان بولغان ئادەمنىڭ قاتارى، يەنى بىرىنچى قېتىم مۇسۇلمان بولغاننىڭكى قاتارىدا ئىكەن ئۇسەيد ھۇزەير، رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ زاتنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى بەدر ئۇرۇشىدا، مەسىلەن، قاتناشتىمۇ، قاتناشمىدىمۇ، بۇنىڭ ئىختىلاپ باركەن، لېكىن ئۇنىڭدىن باشقا، مانا ئۇرۇشلارنىڭ ئۆزىدە ئاساسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە، مانا ئۇرۇشقا قاتناشقان بىر زات. ئەمدى بۇ كىشى بىلەن بۇ زەيد ئىبن ھارىسنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قېرىنداشلىق قىلىپ بەركىتىپتىكەن. بۇ ئادەمنىڭكى ئاۋازى، بەك، چىرايلىقتى دەيدۇ، قۇرئان ئوقۇسا ناھايىتى چىرايلىق ئوقۇيتتى، بەك ئەقىللىك پىكىرنى، ناھايىتى ئوبدان پىكىر بېرىدىغان مۇشۇنداق ئادەمتى دەيدۇ. ئەمدى، بۇ ئادەمنىڭكى، رىۋايەت قىلغان ھەدىس، 18 دانە ھەدىس رىۋايەت قىلىپتۇ. مانا بۇ ئادەم، شۇنداق دېدى ئەمدى. ئۇسەيد ھۇزەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىپ، شۇنداق دېدى جەزمەن، پەيغەمبىرىمىز بىر ئادەم، ئەنسار قەبىلىسىدىن بولغان بىر ئادەم دېدىكى، يا رەسۇلۇللا، ئەلا تەستەئمىلۇنى كەمە ئىستەئلەمتە، كەمە ئىستەئمەلتە پۇلانەن ۋە پۇلانەن. ئايا سەن مېنى بىر خىزمەتكە ئورۇنلاشتۇرمامسەن؟ يەنى مېنى بىر باشلىق، مەسئۇل قىلمامسەن بىر يەرگە؟ قانداقكى سەن پالان، پالان ئادەمنى سەن پالان يەرگە ۋالىي، پالان يەرگە ھاكىم، ئاشۇنداق قىلغانتىڭ. مېنىمۇ ئاشۇنداق قىلمامسەن، مەن بىر ھوقۇق تۇتسام بولمامدۇ؟ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر شۇنداق دەپتۇ. جەزمەن سىلەر ئۇزاق قالماي ئۇچقۇسىزلەر مەندىن كېيىن شەخسىيەتچىلەرنى. يەنى سېنىڭ ھەققىڭ تۇرسۇن مېنىڭكى دەپ ئۆزى قىلىۋالىدىغان مۇشۇنداق بىر مۇنچە مانا مەسئۇللارنىچۇ مۇشۇنداق باشلىقلارنى سىلەر نېمە قىلسا ئۇچقۇسىزلەر. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىڭلار؟ سەبرى قىلىڭلار. نېمە قىلىڭلار؟ سەبرى قىلىڭلار. ھەتتاكى ماڭا مەن ھەۋز كەۋسەردە ئۇچقاشقان قەدەر، يەنى ئۆلگەن قەدەر سەبرى قىلىپچۇ ئۆتۈڭلار. ۋاي، ماڭا ھوقۇق بەرمىدى، مەنمۇ باشلىق بولسام بولمامدۇ، مېنىڭ تالانتىم بار دېمەي، ئۇنىڭدىچۇ ئۇنداق بىر ئىشلارنى قىلماي، سەبرى قىلىپ، ئاشۇ ماڭا، سىز بۇ دۇنيادا ئۇنداق قىلمىساڭلار، ماڭا ئۇچقاشساڭلار، ھەۋز كەۋسەرگە ئۇ چاغدا ئۇ يەردىچۇ كۆرسىلەر. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشتاقچۇ دېدى. سەبرى قىلىڭلار دېدى. سەبرى قىلىڭلار. ئانداق بولغاندىكىن سەنمۇ نېمە قىل؟ سەبرى قىل. سېنىڭكى ئۇ ئىشنى سەن ئۆزۈڭ تەلەپ قىلساڭ، تەلەپ قىلغان ئىش قىلساڭ، ئۆزۈڭ لايىقمۇ، لايىق ئەمەسمۇ، سەن ئۆزۈڭ بىلەلمەيسەن، مەن بىلىمەن دېگەن بىلەن. لېكىن مەن بىلىمەن. مانا شۇ پەيغەمبەر باشقا ھەدىسىدە، بىز بۇ ئىشنى تەلەپ قىلغان ئادەمگە ھوقۇقنى بەرمەيمىز. ئۆزىمىز تاللاپ قىلدۇرىمىز دېگەن نېمە بار؟ سۆزى بار. شۇنىڭغا ئاساسەن. بىر ئادەم، مەن ئىشنى قىلدىم، مېنى تاللاپ، ھەممە شۇ ئىشنى قىلغىلى بولامدۇ؟ بولمايدۇ. شۇ ئىشنى قىلىۋاتقان چوڭ مەسئۇللارنىڭكى ئۆزى ئادەمنىڭكى تەبىئىتى قائىشقا ماس كېلىدۇ، قائىشقا قىلمايدۇ، بۇنى ھەممە بىلىدۇ. ئۇلا تاللايدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئۇسەيد ھەمزىنىڭكى زەممىسى بىلەن ھۇزەير ھائى مۆھمەلە مەزمۇم بىلەندۇر. ۋە زات بىلەندۇر مۇجەمە. يەنى زات دېگەن چېكىتلىك، مۇجەم زىبەر ئوقۇلغاندۇر. شۇڭا ھۇزەير، ھۇ، زەر دەيدۇ. ھۇ، زات، يەنى زات ۋە چېكىتلىك، ئۇ زىبەرچە ئوقۇلىدۇ. مۇشتاق دەيدۇ. ۋاللاھۇ ئەلەم. ئەمدى مۇشۇنداق ھېلىقى ھەدىس كىتابلارنىڭ ئۆزىدە، مۇشۇنداق ھېلىقى راۋىيلارنىڭكى ئۆزىنى مەن ئەسمائى رىجال دەيدىغان ئاشۇنداق كىتابلار بار. ئىمام بۇخارىينىڭكى ۋە قالغان مۇھەددىس ئالىملارنىڭكى مۇشۇ راۋىيلارنىڭكى ئىسىملىرىنى تەھقىق قىلىپ، تەكشۈرۈپ، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بەكىتىدىغان بىر ئىلىم بار. بۇ ھېلىقى تەھقىق دەيدۇ ئەمدى. تەھقىق. مانا بۇنى ئاتايىت يېزىدۇ. بولمىسا، ئاشۇ چېكىتى بولمىسا، ھۇزەي دېسە بولىدۇ. بۇنى ئاپىرىپ مانا زەم دەيدۇ، ھەمزىنىڭ زەممىسى بىلەن دەيدۇ، ئۇ دەپ. ئاندىن كېيىن ھۇزەير كەلگەن ۋاقىتتا ھا، ھائى مۆھمەلە دەيدۇ. ئۇ ھا دېسە بولىدۇ. مۆھمەلە چېكىتسىز ھا دېگەن گەپ. بۇ ھانىڭكى بېشىغا ئەگەر مۇنداق خەت نېمىسى بىر چېكىتى بار، ھۇزەي، يا خۇدەي بولۇپ قالىدۇ. شۇڭا مۆھمەلە دېگىنى چېكىتسىز دېگەندىن كېيىن، ھە، ھەكە دېگەن گەپ. ئۇ چاغدا مۇئجەمە بولسا خە بولىدۇ يا جە بولىدۇ. شۇڭا بۇنى پەرق ئېتىش ئۈچۈن ئالاھىدە تەتقىق قىلىپ، ئۆلىمالىرىمىز مۇشۇ كىتابلارنى ئاشۇنداقچە يازغان. بولۇپمۇ راۋىيلارنىڭكى، مۇشۇ ھەدىسنىڭكى. ئەبى ئىبراھىم ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپتۇ. ئەمدى ئەبى ئەۋفا، ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر كۇنيىتى ئىكەن. بۇ، بەزىلەر دەپتۇ، ئەبۇ مۇئاۋىيە دەپمۇ مۇشۇنداق دېيىلىدۇ، دېيىلىپتۇ. بۇ ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ ئەسلى ھېلىقى ئەسلەمى قەبىلىسىدىكەن، بۇنىڭكى ئاتىسى ۋە ئۆزى ھەر ئىككىلىسى ساھابە دەپتۇ. ساھابە ئىكەن. مانا بۇ بەيئەتى رىزۋان، خەيبەر ئۇرۇشى ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئۇرۇشلاردىكى ھەممىسىگە بۇ قاتناشقان كاتتا بىر ساھابە ئىكەن. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولۇپ كەتكەن قەدەر مەدىنەمدە ھېچقايەرگە كەتمەي تۇرۇپتىكەن. ئاندىن كېيىن كۇپىغا يۆتكىلىپتىكەن. كۇپىدىن يۆتكىلىپ، شۇ كۇپىدا ۋاپات بولغان كىشىلەرنىڭكى نېمىسىدىكەن، قاتارىدىن كەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنىڭكى دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالتە دانە مۇشۇنداق ئۇرۇش قىلغانتۇق دەپ ئاشۇنداق بىر رىۋايەت باركەن. ئەمدى بۇ ئادەمدىن قىلغان رىۋايەتنىڭ ئۆزى 95 دانە ھەدىس رىۋايەت قىلىنىپتۇ. شۇنداق دەيدۇ. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى كۈنلىرىنىڭ بەزىدىكى ئۇچقاشتى ئۇ كۈنلەردە دۈشمەنگە. دۈشمەنگە ئۇچقاشقان بەزى كۈنلەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈتتى دەيدۇ. يەنى كۈتتى، ھەتتاكى قاچانكى قايرىلىۋىدى كۈن، تۇدى، ئۇلارنىڭ ئۈستىدىچۇ تۇدى. ئۇرۇشىمىز دەپ. يەنى بۇ ئۇرۇش قىلىشنىڭكى نېمىسى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا قايسى ۋاقىتتا ئۇرۇشنى باشلايتتى دېگەن بىر مەزمۇن ئۆتۈپ كەتتى كىتابۇل جىھادنىڭ باش تەرىپىدە. شۇ يەردىمۇ دېيىلى، مىشكاتتا. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇرۇش قىلغان ۋاقتى ئۆزىدە يا ئەتىگەندە يا چۈشتىن كېيىن، مۇشۇنداق قىلىدىكەن. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۈتۈپ، ئەمدى، سەل كۈن چىقىپ كېتىپ يېشىپ كەپتىكەن. كۈن قارىغان قەدەر مۇشۇنداق تۇرۇپتۇ. تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ: ھەي ئادەملەر، لا تەتەمەننەۋ لىقائەللاھ. سىلەر دۈشمەنگە ئۇچرىشىشنى ئارزۇ قىلماڭلار. دەيدۇ. سوراڭلار سىلەر ئاللادىن نېمىنى؟ خاتىرجەمنى سوراڭلار. ئاپىيەت دىنىمىزدا، بەدىنىمىزدە مۇشۇ ھەممە نەرسە خاتىرجەم، تىنچ-ئامان بولۇشنى. بۇنى ئاللادىن نېمە قىلىڭلار؟ سوراڭلار دەيدۇ. ئەمدى بۇ ئاپىيەت دېگەن ناھايىتى ئام بىر سۆز. ھەم دىندا، ھەم بەدەندە، پۈتۈن مۇشۇ تۇرمۇش ئىشىنىڭكى ھەممىسىدە خاتىرجەملىك دېگەن گەپ. بۇنى سوراڭلار. ئۇ چاغدا مەن دۈشمەن بىلەن ئۇچرىشىپ قالسام، يا ئاللا، بىر دېمەڭ. مانا بۇ بولۇپمۇ، بۇ خاتىرجەملىك بەك مۇھىم. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر بېسىۋېلىپ ياكى بىر دەۋەتنىڭ ئۆزىگە قارشى چىققان بولسا، ئۇ چاغدا دۆلەت ئۇ چاغدا ئەمىر قىلىدۇ ئەمدى. ئەگەر يەنە بېسىپ كىرگەن بولسا، ھەممە قارشى تۇرسا، ئۇ چاغدا نائىلاج. ئەمما بىكار خاتىرجەم تۇرۇپ، سۈلھى تۈزەپ، مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىبادەت قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن بىر ئۇرۇشسام بولدى، ئانداق قىلسام بولدى دەپ ئۇنداق بىر ئىشنى قىلماي، پەقەت جەمئىيەتنىڭ، ئۆزەڭنىڭ ۋە دىنىمىزنىڭ خاتىرجەم بولۇشى ئۈچۈن تەلەپ قىلىڭلار. ئەمدى قاچانكى ئۇچراشساڭلار سىلەر دۈشمەن بىلەن. دۈشمەن بىلەن قىلسا ئۇچرىشىپسەن، سەن ئارزۇڭلار ئۇچراشماسلىقتى. ئەمما دۈشمەن دېگەن ئەسكەرنى. داۋاملىق ئۆزى ۋەزىپە تۇرمايدۇ. ئۇنىڭكى ھېچقانداق بىر نەرسە يوق بولغاندىن كېيىن، بۇ ئاشۇنداق، زۇلۇم قىلىدىغان ئىش شۇ بار. قاچانكى سىلەر شۇلارغا ئۇچراشساڭ، ئۇ چاغدا سەبرى قىلىڭلار. چىداڭلار. بىلىڭلىكى جەزمەن شۇنىكى، بىلىڭلىكى شۇنىكى جەزمەن جەننەت دېگەن سىلەر ئارزۇ قىلىۋاتقان ھېلىقى جەننەت قىلىچلارنىڭكى سايىسىنىڭ تەھتىدىدۇر. سىز جەننەت، جەننەت دەيسىز، بىكار يېتىپ ئولتۇرۇپ ما يەردە، ئۇ جەننەت ئۇ يەرگە كىرەلمەيسىز. جەننەت نەدە؟ قولىڭىزغا قىلىچ ئالىسىز. قىلىچنىڭكى ئۆزىنى نەدە ئالىسىز؟ ئاي، ئۇرۇش مەيدانىدا ئالىسىز. ئۇرۇش مەيدانىدا قىلىچنى غىلاپتىن چىقىرىسىز. چىقارغان ۋاقىتنىڭ ئۆزىدە كۈندۈزى بولىدۇ ئۇرۇش. ئايچانىڭ ئۆزىدە كۈننىڭكى نۇرىدا قىلىچ ئاياغ چۈشىدۇ يا، سىز ئاشۇ ئۇرۇش مەيدانىغا رەسمىي كۆكرەك كېرىپ، قەدەم باشلاپ ئاشۇ يەردە بارىسىز، جەننەت ئەنە ئاشۇ يەردە. سىز ئاشۇ يەردە ئۇرۇشۇپ، ئاشۇ يەردە ئەگەر ئاللا تەقدىر قىلمىسا شېھىت بولۇپ كەتكەن بولسىڭىز، ئاندىن كېيىن شۇ ئۆلۈم بىلەن ئۇتتۇ جەننەتكە كىرىسىز. بۇ ئىشنى قىلماي تۇرۇپ، جىھاد دېگەن ئىشنى قىلماي تۇرۇپ، يەنە ئىلا كەلىمەتلا ھېچقانداق بىر ھەرىكەت قىلماي تۇرۇپ، مەن جەننەتكە كىرىمەن دەپ قۇرۇق ئارزۇ بىلەن ئۇنداقچۇ بولمايدۇ دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەپتۇ: ئاللاھۇممە مۇنزىلەل كىتاب. ھەي ئاللا، كىتابنى چۈشۈرگۈچى. ھەي ئاللاكى، كىتابنى چۈشۈرگۈچى بولغان نېمە ئۇ؟ ئاللا. ئەمدى مۇنزىل، نەززەل، ئەنزەلە، يۇنزىلۇ، دەيدۇ. ئەنزەلە دېگەن بۇ ھېلىقى بۆلۈم-بۆلۈم، يەنى بىر راقلا چۈشۈرگەن دېگەن گەپ. نەززەلە، يۇنەززىلۇ دېگەن، بۇ نېمە قىلىپ، پارچە-پارچە چۈشۈرىدىگەن مەنىنى بىلدۈرىدۇ. بۇ يەردە كىتابنى چۈشۈرىدىگەن ئېلىپلام بىر كىتاب. يەنى جىنس. يەنى ئاللا تائالانىڭكى كىتابنى چۈشۈرگەن بىر كىتابى بار. يەنى ئىنسانىيەتكە چۈشۈرگەن شۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچىلىك. مانا بۇ ئارىلىقتا ئاللا تائالا پەيغەمبەرلەرگە قانچە كىتاب چۈشۈرگەن؟ 104 دانە. 104 دانە كىتاب چۈشۈرۈپ، شىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا 60، ئىبراھىم ئەلەيھىسسالامغا، 30، ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامغا 10، شۇنىڭ بىلەن 100. ئاندىن كېيىن تۆت دانە كىتاب بار. ئۇ تۆت دانە مانا مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تەۋرات، ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن ئىنجىل، داۋۇت ئەلەيھىسسالامغا چۈشكەن نېمە؟ زەبۇر، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشكەن قۇرئانى كەرىم. مانا بۇ 104 كىتابنىڭكى ئىچىدىن، مانا 100 كىتابنىڭ ھەممىنى ئاللا تائالا يۈزىنى قويمىدى، ھېچقانداق بىر نەرسە مەنسۇخ قىلىۋەتتى. ئەمما تۆت كىتابنىڭ ئۆزى داۋاملاشتى. شۇنىڭ ئىچىدە، مانا تۆت كىتابنىڭ ئىچىدىكى ئۈچ كىتاب ئۆزىنىڭكى ئەسلى چۈشكەن ماھىيىتىدىن، شەكلىدىن ئۆزگىرىپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا قۇرئانى كەرىمنى ئۇلارنى تەستىق قىلىش ئۈچۈن، مانا بۇ، ھېلىقى مۇۋاپىق مەكەگەن ئۇنى تەستىقلاش ئۈچۈن ئاللا تائالا قۇرئانى كەرىمنى نېمە قىلغان؟ چۈشۈرگەن ئەڭ ئاخىرقى كىتاب شۇ. بۇ يەردە ئەمدى ھەي، كىتابنى چۈشۈرگۈچى دېگەندىن ئەمدى مۇشۇنى ئىرادە قىلساقمۇ بولىدۇ ياكى بولمايدۇ؟ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ مەنىنى ئىرادە قىلساقمۇ بولىدۇ. ۋە مۇجرى ساھاب، ھەي، بۇلۇتنىچۇ ماڭغۇزغۇچى زات. بۇلۇتقا قاراپ باققىلى. بۇلۇتنى كىم ماڭغۇزۇۋاتىدۇ؟ مۇشۇ يەردە بىر 5-10 مىڭ مېتىر ياكى 2-3 مىڭ مېتىر يىراقتا، 2-3 كىلومېتىر، 5-6 مېتىر شۇنداقلا چىققاندىن كېيىن بۇلۇتنىڭ ئۈستىگە چىقىپ كېتىمىز. بۇ بۇلۇتنىڭكى ئۆزىنى، بۇ سۇ دەيمىز، توغرا. بۇ ئايروپىلان چىقىپ تۆۋەن قارىساق، بۇ بۇلۇت تۆۋەندە كۆرۈنىدۇ. مۇشۇ بىكار تۇرماي ھەرىكەت قىلىدۇ. بۇ نېمە ئۈچۈن ھەرىكەت قىلىدۇ؟ مانا مۇشۇ ھەرىكەت قىلغانلىقنىڭ ئۆزى مانا ئاللانىڭكى، مانا قۇدرىتىنىڭكى، ئۇ زاتنىڭكى رەسمىي بار ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئىسپاتلايدۇ. ئەي، بىكار ماڭامدا ئۇ، ئەقىلسىز ئۇ، ئۇ نەرسە. مانا بۇ ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنچە بۇ سۈپىتىنى چىقىۋاتىدۇ. ۋە ھازىمىل ئەھزاب، ۋە ئەي ئەھزابلارنى مەغلۇپ قىلغان زات. يەنى ئەھزاب دېگەن نېمە؟ ھىزب دېگەن، جامائەت دېگەن گەپ. بۇ يەردىكى ھىزب دېگەن، ئاشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە خەندەك ئۇرۇشنىڭكى نېمىسىدە، مانا ئومۇميۈزلۈك ئاشۇ مەككە مۇشرىكلىرى، باشقا ئەتراپتىكى پۈتۈن مۇشرىك قەبىلىنىڭ ھەممىسى ئورتاقلىشىپ، ھىزبىلىشىپ، ئاشۇ يەردە، بۆلۈك بۆلۈم بولۇپ، ھەممىسى ئورتاقلىشىپ، مەدىنەگە بىراقلا ھۇجۇم قىلىپ، ھەممىنى شۇ يوق قىلىۋاتىمىز دېگەن، مۇشۇنداق بىر نېمىنى قىلغان، ھەرىكەتنى قىلىپ، مەدىنەمنىڭكى ئاشۇ دەرۋازىسىگە يېقىن كەلدى. شۇ چاغنىڭ ئۆزىدە خەندەك كولىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەرنى نېمە قىلامىز دەپ ھەممىنى ھەرىكەت قىلىپ، مەن سالمان پارسى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەسلىھەتى بىلەن خەندەك كولىدى. خەندەك كولاپ، ئاشۇنداق مانا كېچىمۇ كۈندۈز بىر قانچە كۈن سۈردى يەنە. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئاللا تائالا ئويلىمىغان يەرنىڭكى ئۆزىدىن مانا شامال ئاشۇنداق قوشۇن چىقىرىپ، ئۇلارنىڭكى ئاشۇ ياققان ئوتلىرىنى ئاشۇ ئۆچۈرۈپ، قالىدىغان ئاشۇ كارۋان نېمىلىرىنىڭكى چېدىرنىڭ ھەممىنى ۋەيران قىلىپ، بىر-بىرسىنى ئۇقمايدىغان سۈرگۈن توقاي قىلىۋەتتى. بۇ ئاللانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەرگەن نېمىسى، بۇ بىر مۆجىزىسى. شۇنىڭ بىلەن ئۇلار تىرە-پىرە بولۇپ كېتىپ، مەدىنە ئەتراپىغا قېچىپ كەتتى. ئۇرۇشمۇ بولماي. مانا بۇ بىر چوڭ بىر نېمە، نېمەت. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ۋە ھازىمەل ئەھزاب. ھەي ئەھزابلارنى، ھەي مۇشۇنداق پىرقە-پىرقە بولۇپ، مۇشۇنداق بىرلىشىپ كەلگەن كىشىلەرنى غالىب قىلغان زات. ئىھزىمھۇم. مانا ئاللا مۇشۇ دۈشمەنلەرنى مەغلۇپ قىلسىلا. ۋەنسۇرنا ئەلەيھىم. بىزنى دۈشمەننىڭ ئۈستىدىن ياردەمچى قىلسىلا. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى. مانا ئاشۇ ئۇرۇشنىڭ ئالدىدا مۇشۇ گەپنى دەپ، يۇقىرىدىكى، سىلەر ئاللا تائالادىن مانا دۈشمەنگە ئۇچۇقۇشۇپ قېلىش دېگەن گەپنى شۇ تەلەپ قىلماي، يەنى ئارزۇ قىلماڭلار. ئەمما خاتىرجەمنى ئاللادىن تەلەپ قىلىڭلار. ئەگەر ئۇچۇقۇشۇپ قالساڭلار، نېمە قىلىڭلار؟ ئۇ چاغدا كەينىگە قېچىپ ئۇنداق قىلماڭلار. جەننەتكە كىرىش ئارزۇسى بولغاندىكىن بىز ياشاشنىڭكى. جەننەت دېگەن ئاش ئۇرۇش مەيدانىدا. بۇ يەردە ئۇ مۇنداق گەپ ئۇ بولمايدۇ. ئۇ جەننەتكە كىرىش بولمايدۇ. دەپ ئاندىن كېيىن ما دۇئانى قىلىپ، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ باشلايتتى. دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇتتەپەقۇن ئەلەيھ. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن سەبرنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى. سەبر دېمەي ئۇرۇش بولسۇن ئەڭ چوڭ، جىھاد بولسۇن، باشقا ئىشلار بولسۇن، ھەممىسىدە بىزنىڭ ئىبادەت بولسۇن، ئەخلاق بولسۇن، مۇئامىلە بولسۇن، ھەر قانداق بىر نەرسىدە سەبرچۇ لازىم. سەبر قىلساق، چىدىساق، جەزمەن ئۇنىڭ ئۈستىدىن نېمە قىلىمىز؟ غەلىبىچۇ قىلىمىز. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.